عجب شهری دلارایی دوشنبه، خیالم زیبی دنیایی دوشنبه. شدم سرسبز در آغوش مهرت، چو دل در سینه‌ام جایی دوشنبه. به گردت حلقه زده کوهساران، تو را گردیده حامی و نگهبان. همیشه تا که باشی سبز و خرم، ز دل جاری نموده چشم ساران. عجب شهری دلارایی دوشنبه، خیالم زیبی دنیایی دوشنبه. دوشنبه قلب تاجیکستان، دوشنبه مکان معرفت و فرهنگ، دوشنبه موضع زیبا. دوشنبه امروز تا آن درجه زیبا و نظرربا گردیده است که در هر یک قدم چشمان ما را آب و رنگ دیگر می دهد. خب صبح زیبای دیار برایتان مبارک و فرخنده باشد و امروز ما پیام میگوییم به شما از دوشنبه شهر نازنین از قلب تاجیکستان. باز هم سرآغاز صبح زیبای دیار برایتان مبارک و فرخنده باشد و البته برنامه صبحگاهی صفای سحر است، چون هر وقت در همین وقت و ساعت مهمانی خانه و کاشانه هر یک شما دوستان عزتمند. تمنا میکنیم که همین صبح و همین لحظه ها در زندگی شما کامگاری ها را پی در پی بیارد و همیشه در زندگیتان شما را خوشی و خرسندی دنبالگیر باشد. خب این زمان در وصف دوشنبه شهر نازنین، در وصف این همه زیبایی های این کشور نازنین با هم یک سرود را میشنویم و البته باز هم برمیگردیم برنامه را همراه ادامه میدهیم. مرحمت. Ой, zdravám to
داغ شده در ای بارانی دوشنبه این صبح دو سه قطره به ناگاه چکیده است از خورمی عالم شده همسانی دوشنبه این صبح دو سه قطره به ناگاه چکیده است از خورمی عالم شده همسانی دوشنبه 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 دوستانی عزیز، این زمان شما بینای کتابخانه ملی تاجیکستان را میبینید که آن همچون کلانترین کتابخانه در آسیای مرکزی یعنی معرفی گردیده است و این بنا در خود کتاب‌های زیادی را محفوظ نگاه می‌دارد. و دوستانی عزیز، البته غمخواری حکومت جمهوری تاجیکستان است که می‌خواهند نسل نورس یعنی امروز در بهترین شرایط علم و دانش از خود کرده باشند. و دوستانی عزتمند، هر شخصی که میگویند کتاب می‌خواند آن می‌تواند در کوتاه‌ترین مدت با دانش و ذکاوت اندوخته‌اش در میان خلق جایگاه مخصوصی را پیدا کرده باشد. و عین زمان بهترین بخش برای آن شخصانی که کتاب دوست و کتابخوان هستند، بخش معرفی کتاب را پیشکش می‌سازیم. محض توسط این صفحه شما می‌توانید که باز با یک کتاب جالب دیگر شناس شده باشید. این صفحه ماده پخش است، با هم ببینید. سلام بینندگان عزیز، بخش معرفی کتاب است. در ادامه برنامه صبحگاهی صفحه سحر با شما هستم چون هر وقت پروانه حبیبه. کتابی که در دست من میبینید این کتاب از استاد باقی رحیمزاده با نام منتخب آثار. کتاب سال 2025 برای خوانندگان مؤسسه‌های تحصیلات عمومی بازنشر شده است. شاعر خلقی تاجیکستان، برنده جایزه دولتی به نام ابو عبدالله رودکی باقی رحیمزاده از چهره‌های ماندگار ادبی عصر 20 تاجیک میباشد. خوانندگان ارجمند ضمن مطالعه دو جلده استاد اوید به ایجادیات گوناگون پهلوی او تصورات رنگین حاصل می‌نماید. حالا باشد میخواهم برای شما شعر استاد را که نام دارد دلارای دوشنبه پیشنهاد نمایم. با دقت باشد. عجب شهری دلارای دوشنبه، خیالم زیب دنیای دوشنبه. شدم سرسبز در آغوش مهرت، چو دل در سینه‌ام جای دوشنبه. بگیردت حلقه بسته کوهساران، تو را گردیده حامی و نگهبان. همیشه تا که باشی سبز و خرم، ز دل جاری نموده چشم ساران. عجب شهری دلارای دوشنبه، خیالم زیب دنیای دوشنبه. دیگر شعر کتاب مذکور که نام دارد معلم. شعر به نام نیکت آموزگار دارم، در انجمن به دستت چون تحفه سپارم. بهر سپاس خاطر دستت می فشارم، منت پذیرم از تو دایم بروزگارم. زین رو بزرگ هستی مثل پدر معلم، در عالم معانی همراه بر معلم. حرف درست خواندم از شوق می دمیدی، ناقص که می نوشتم بر خویش می تپیدی. تا سربلند باشم بسیار سرخمیدی، باری گران مهنت بر دوش خود کشیدی. زین رو بزرگ هستی مثل پدر معلم، در عالم معانی همراه بر معلم. بینندگان عزیز، شما نیز می توانید کتاب مذکور را از کتابخانه ملی جمهوری تاجیکستان یا از مغازه‌های کتاب فروشی دسترس کرده دیگر شعر و غزل‌های استاد باقی رحیمزاده را از بر نمایید. یادرس می شویم که کتابی را که برای شما معرفی کردیم نام داشت منتخب آثار از استاد باقی رحیمزاده. این بود بخش معرفی کتاب. بخش‌های دیگری برنامه صفحه سحر ادامه دارند. ما را پیگیری نمایید.
خودани субҳонаҳои лазизро ҳар яки мо дӯст медорем ва бозам хӯрок дар ҳамон лаҳза иштиҳовар мегардад ки дар баробари маззаи хуб доштанаш инчунин намуди зоҳирияш хуб бошад. Ва дӯстони иззатманд, барои он нафароне ки зиёд дӯст медоранд хӯрданиҳои лазизро ва барои кадбонуҳое ки ҳар субҳ бар уҳда доранд тайёр намудани субҳонаҳоро мо сюжет дорем. این صفحه نام دارد البته بخش صبحانه و توسط تماشای نوار شما می توانید از طرز تیار نمودن باز یک خوردنی لذیذ در صبحگاهان آگاهی پیدا کنید. مرحمت. صبحتان و خیر و شادی باشد تماشابینان عزیز تلویزیون بهارستان. بخشی صبحانه است منظوری شما. این صبح ما تصمیم گرفتیم بهر شما یک شیرینی زیبا و بولذت را آماده سازیم. سراول 3 دانه بنان را به قسم ها جدا کرده در داخل ظرف میگذاریم. بعداً 2 دانه تخم، 3 قاشق شکر، کمی نمک، 1 قاشق خمیر ترش و 200 میلی لیتر شیر ایلاوه کرده با اسباب برقی آمیخته میکنیم. باز 260 گرم آرد ایلاوه کرده آمیخته میکنیم. میگذاریم 30 دقیقه دم گیرد. در ظرف دیگر باشد 400 گرم فلای با شکلات آمیخته کرده شده را گذاشته با آن 3 قاشق قیام شیر ایلاوه کرده آمیخته میکنیم. خمیرمان به خود چنین حالت را گرفت. در توبه روغن میمالیم و یک قسم خمیرمان را گرفته در داخلش تونق میکنیم. آن را با چنین شکل میپزیم. همه خمیرمان را با چنین طرز آماده میسازیم. در ظرف اول شیرینی‌مان را گذاشته بعد مواد آماده نموده‌مان را در بالایش می‌مالیم. برای زیباتر شدنش در بالایش قلفی نمی‌گذاریم. شما می‌توانید با خواست دل خود آن را آرا دهید. انا تماشابینان عزیز، شیرینی ما آماده شد. شما نیز می توانید از این دستورالعمل استفاده برده برای اهل عائلتان آماده سازید.
دوستانی عزتمند، هر یک حکایه‌ای که نوشته شده است آن از زندگی حقیقی هر یک ما انسان‌ها گرفته شده است و آن می‌تواند که برای انسانیت نشان بدهد راه درست زندگی را و بازم برایش آموزاند که چگونه سیاه را از سفید و راست را از دروغ فرق کردن را. دوستان عزتمند، برای همان نفرانی که می‌خواهند هر روز حکایه‌های نو به نو و جالب را از خود کرده باشند، ما بخش نوبتی که نام دارد حکایه روز را پیشکش می‌کنیم. خوب این صحیفه ماده‌ی پخش است، با هم ببینیم. салом бинандагони телевизиони баҳористон, манзури шумост ҳикояи рӯз аз барномаи субҳгоҳи сафои саҳар. ҳикоят ном гирифтааст моҳии зарин. дар наздикии соҳили дарё як кулбаи хасие намудор мегашт ки даруни он як пирамард ва як пиразан зиндагӣ мекарданд. онҳо зиндагии қашоқона доштанд. пирамард ҳамеша аз он дарё моҳӣ медошт ва пиразан бошад он моҳиҳоро мепухт. ҳамин гуна зиндагии онҳо пеш мерафт. рӯзе ҳангоми моҳидорӣ дар тури пирамард як моҳии вазнин афтод. пирамард бо тамоми қувват онро ба берун кашид ва дид ки даруни он моҳии зарин аст. моҳии зарин гуфт: пирамард, ту маро ба хонаат набар, маро накуш. чӣ хоҳише ки дорӣ, ман ҳамаашро иҷро мекунам. пирамард гуфт: ман қашшоқ ҳастам, либос надорам, хӯрданӣ ҳам надорам. моҳӣ ба вай гуфт: акнун ба хонаат баргард. вақте пирамард баргашт, хонаашро диду онро нашинохт, чунки ба ҷои кулбаи хасӣ як иморати бо ҳашамат гузошта шуда буд. вақте ба даруни он дохил шуд, дид ки рӯи миз якчанд табақҳои хӯрок аст ва ба сӯи пиразан гуфт: пиразан, акнун дидӣ, бояд шукрона кунӣ. пештар мо чизе надоштем. ба моҳии зарин ташаккур бигӯ. пиразан чун инро шунид, гуфт: эй мӯйсафед, мӯят ҳам сафед шудасту, ҳоло ҳам ақлат мисли ақли кӯдак аст. барои чӣ аз вай хоҳиш накардӣ ки туро шоҳ эълон кунад? онҳо баҳс карданд, вале пирамард комёб нашуд ва ба назди моҳӣ рафт. вай моҳиро фарёд зад. моҳӣ омад ва пирамард аз моҳӣ хоҳиш кард ки ӯро шоҳ эълон кунанд. моҳӣ низ ҳамчунин кард. вақте пирамард баргашт, дид ки вайро бо карнаю сурнай болои тахти чӯбин ва болои китф ба хонааш мебаранд. пас аз чандин рӯзҳо пирамард гуфт: кампир, акнун ту мебинӣ ки чӣ қадар мо соҳиби чиҳо шудаем, бахт ба рӯи мо низ хандидааст. пиразан гуфт: акнун боз бирав ва аз моҳӣ хоҳиш кун ки туро шоҳи ҷаҳон эълон кунанд. пирамард ҳарчанд намехост, вале ба назди моҳӣ рафт. ҳарчанд фарёд кард, вале моҳӣ дигар наомад. вақте пирамард баргашт, дид ки имораташ нест, боз ҳамон кулбаи хасии худ аст. вақте дохили он шуд, пиразани ҷандапӯшро дид ва ба ӯ гуфт: ту шукрона накардӣ. чӣ гунае ки мегӯянд, нафси бад балои ҷон. ин буд ҳикояи имрӯзаи мо. бачаҳои азиз, шумо низ хасис нашавед. бахшҳои дигари барнома идома доранд. имрӯз дар саросари кишвар ҷашни муҳими таърихӣ рӯзи пойтахти ҷумҳурии тоҷикистонро бо шукӯҳу шаҳомати хоса ҷашн мегиранд. таърих гувоҳ аст ки миллати тоҷик бо оинҳои шаҳрдориву шаҳрсозӣ ба бунёди марказҳои илмӣ дар ҷаҳон шӯҳрати баланде доштанд ва имрӯз душанбе ҳамчун як маркази илму фарҳанг ва оинаи пурҷилое шудааст ки дар тамоми ҷаҳон онро мешиносанд. душанбе шаҳри калонтарини ҷумҳурӣ.
маркази илму фарҳанг, пойтахти тоҷикистон аст. ин шаҳри зебову дилоро таърихи худро дорад. деҳаи хурде буд. оҳиста оҳиста симои худро дигар карда, тадриҷан ба шаҳри бузург мубаддал гашт. таи чанд соли охир бо талош ва кӯшишҳои бевоситаи раиси шаҳри Душанбе, муҳтарам Рустами Эмомалӣ, ҳама шоҳиди он гардиданд, ки шаҳри Душанбе дар баробари тарҳи симои хешро низ дегаргун намудааст ва ба яке аз марказҳои бузурги тамаддуни инсонӣ, муаррифгари ҳақиқии фарҳанги бузурги шаҳрсозии миллати тоҷик гаштааст. дар кӯҳтотарин фурсат мавриди баҳрабардорӣ қарор гирифтани чандин боғҳои бузурги фарҳангиву фароғатӣ ва эҳёи фарҳанги миллии тоҷикон, унсурҳои тамаддуни шаҳрофарӣ ва шаҳрдорӣ, ном ва корнамоиҳои шахсиятҳои беназири миллати моро зинда мегардонад. аз ҷумла бо номи Круши Кабир, Абулқосим Фирдавсӣ, Абдураҳмони Ҷомӣ, Алишери Навоӣ, Аҳмади Дониш, Садриддин Айнӣ, номгузорӣ шудани ин маконҳои беназири фарҳангӣ оламиёнро дар вусъати ин шаҳри азизу дилҷавони тоҷикон ва ҷаҳони маънавият ва адабу фарҳанги миллӣ раҳнамоӣ мекунад. давоми солҳои соҳибистиқлолӣ, ҳамкориҳои шаҳри Душанбе бо бисёр шаҳрҳои бонуфузи дунё мустаҳкам гардида, рушди Душанбе боз ҳам вусъат ёфтааст. пас ин шаҳри бебаҳоро ҳифз кунем, ба як зарра хок ва як қатра оби он арҷгузор бошем. хиёбону гулгаштҳо ва боғҳои Душанбе шаҳри нозанин имрӯзҳо назаррабоянд, чун дар ҳар як қадаму гулҳои рангоранг ва табиати зиёд ҳам зебову назаррабо ва афсонавиро вомехӯрем. ва ин ҳама зебоиҳоро нодида гирифта намешавад, чун дар ҳар як қадам чашмони мо боз ҳам обу ранги дигар мегиранд ва мо ба ваҷд меоем ва боз ҳам дӯст медорем аз пештара дида зиёдтар ин макони дилписандро. ва дӯстони иззатманд, имрӯз Душанбе шаҳри нозанин барои ҳар як банда аллакай худ илҳоми тоза гардидааст ва ҳар як шахс метавонад ки бо истифода ва тамошои ин ҳама зебоиҳо барои худ ва барои ҷомеа ягон муъҷизоти дигаре офарида бошад. ва албатта ин суханҳо аллакай рабт доранд ба рассомон, ки онҳо қодиранд дунёи зебои мо инсонҳоро тавассути рангҳо боз ҳам рангинтару зеботар ва ҷаззобтар гардонида бошанд. худи онҳо аллакай пай бурданд, ки дар пеш моро кадом бахш интизор аст. албатта бахши муъҷизаи рангҳо. ин сайф омодаи пахш аст, бо ҳам мебинем.
دوستان عزتمند، انسانی که دانش نمی‌آموزد او باغبانی را میماند که او زمین دارد ولی به آن چیزی نمی‌کارد و حاصلی نمی‌گیرد. ما انسان‌ها را می‌باید که همیشه پی رشد و رونق ذهن و ذکاوت خویش باشیم و هر چیز زودتر زیاده از علم‌ها را از خود کرده باشیم و توانیم که با دانش از خود کرده خویش میان جامعه موقع پیدا کنیم و برای این ملت این وطن خدمت کرده باشیم. خب اگر شما نیز می‌خواهید که ذهنتان قوی باشد و در کوتاه‌ترین مدت معلومات و علم‌ها را از خود نمایید، پس عین زمان بخش سنجش ذهنی را پیگیری نمایید. خب این صحیفه ماده پخش است، با هم ببینید. صبح خیر بینندگانی عزیز، پیشنهادی شما است بخش سنجش ذهنی. در این بخش ما به شما عملی متماتیک ضرب را پیشنهاد میکنیم. شما چست و چالاکی را از دست نداده جواب درستی آنها را یابید. سوال یکم، 5 ضرب 2 به چند برابر است؟ به واریانت ها توجه میکنیم. جواب درست 10 است. سوال دوم، 4 ضرب 9 به چند برابر است؟ وقت رفت، فکر میکنیم. توجه میکنیم به جواب درست. سوال سوم، 3 ضرب 4 به چند برابر است؟ با دقت فکر کنید. جواب درست 12 است. سوال چهارم، 2 ضرب 8 به چند برابر است؟ به واریانت ها توجه میکنیم. جواب درست 16 است. سوال پنجم، 4 ضرب 5 به چند برابر است؟ به واریانت ها توجه میکنیم. جواب درست 20 است. سوال ششم، 5 ضرب 6 به چند برابر است؟ وقت رفت، فکر میکنیم. جواب درست 30 است. سوال هفتم، 5 ضرب 5 به چند برابر است؟ با دقت به واریانت ها توجه میکنیم. جواب درست 25 است. سوال هشتم، 4 ضرب 4 به چند برابر است؟ به واریانت ها توجه میکنیم. جواب درست 16 است. سوال نهم، 2 ضرب 6 به چند برابر است؟ وقت رفت، فکر میکنیم. جواب درست 12 است. میگذاریم به سوال آخران، 4 ضرب 7 به چند برابر است؟ به واریانت ها توجه میکنیم. جواب درست 28 است. امیدوارم بخش ما به شما پسند آمد و توانستید به سوالها جواب درست را پیدا کنید. با شما خیر و خوش میکنیم. بخش‌های دیگری برنامه صفای سحر ادامه دارند.
دوستان عزتمند میگویند که خنده هم داروست، انسان را طبابت میکند. هر شخصی که در دوام روز میخندد او میتواند که به کامگاری ها نائل گردیده باشد و بازم قوه و نیرو بگیرد و کارهای در پیش ایستاده را به خوبی به سامان رسانیده باشد. و اگر شما نیز میخواهید که در پیش مقصدهای ایستاده را به خوبی به سامان رسانیده باشد، پس با پیشنهاد یک صحنه هجوی ما برایتان قوه و نیرو و لبخند زیبا و شیرین را هدیه میسازیم. خب این صحیفه ماده پخش است، با هم میبینیم. فهمیدی؟ مثل همین اون کتابی نو نقصتر نوشته شده که میفهمی؟ بچه جون همون خوش رو کردن نویس به خطا اولم گلستان میشد. منو فهمیدی؟ فهمیدی؟ گیر سر کو نوشتن التماس به خطا. فهمیدی؟ به خطا. خدا جون نویس تمام عمر میخونده بوده از دوره مکتب تا دانشگاه و دانشکده. مکتب هم میخونی تمام میکنی میگه اوف جانم خلاص شد صنف 11 تمام کردم. دانشکده میروی با همون پروگرام مکتب. بعدی دانشکده میشه فرزندان تولد میشن باز همون مکتب. پگاه البته بابایم شویم باز همون مکتب با قطعی نبیرها کار کردن در کار. این مکتب تمام عمر سایبان بوده است. برای همین مکتب نقص خواندن در کار بچه جون نقص خوندن. ایسا تو چی کار کردی؟ اینجا زودتر باش. من گفتم که خطا نکن. همه خیلی بود؟ بود؟ این چی؟ خطاگی. اینش چی؟ اینش هم خطاگی. اینش چی؟ اینش هم خطاگی. 3 تا شد. در یک جمله 3 تا خطاگی. هر وقتی که تو خطا میکنی موی سری من سفید میشود. یک تا خطا یک تا سفید، یک تا خطا یک تا سفید. تو منو میفهمی یا نه؟ میفهمم. اکنون من فهمیدم که برای چی موی سری بابایم آنقدر سفید است. این هم از خطاگی شما پدر جان، از خطاگی شما. چون صبح از خواب برمیخیزیم، چون یک صبح دیگر را باز هم استقبال میگیریم، باید شکرانه گفت. شکرانه از آنه که این دولت این ملت آباد است. شکرانه از آن نماییم که چنین یک دوشنبه شهر نازنین داریم و در هر روز، در هر ثانیه، در هر یک قدم این کشور، این ملت، این شهر زیبای ما باز هم زیباتر و نظررباتر میگردد. و باید ذکر کرد که این دوشنبه شهر نازنین ما برنده جایزه صلح می باشد و ما تمنا می نماییم که سالها و عصرهای دیگر این صلح، این وحدت و این دوستی در کشور ما باقی بماند. در همین جا برنامه صبحگاهی صفای سحر به اتمام میرسد و باوری داریم که این برنامه دوستان عزتمند برایتان پسند آمد و اگر چنین است ما باز هم از این الهام میگیریم و کوشش میکنیم که تنها برای شما عزیزان دل بهترین برنامه و سوژه ها را تنها طریق تلویزیون دوست داشتنی بهارستان تهیه و پخش نموده باشیم. در فرجام برنامه برایتان سربلندی و سعادت روزگار را آرزومندیم. باز آمدن زی رفتن خورشید دور نیست، تا زندگی است دیده و دیدار میرسد. با امید دیدار تا صبح دیگر، خیر.